السلام علیکم۔ واجہ، اجازہ بدیت در مورد حرف سین، در مورد حرف سین لہتے بتل وانیں کہ غلام فاروق ایں۔ غلام فاروق نویسکار غلام فاروق بلوچ ایں۔ سکیں وشیں بتلیں۔ پہ سنٹ ہبر کنگ، پہ سنٹ ہبر کنگ، مانا ایشی مغرور بوگ، بے پرواہ بوگ، وتارا مزن و دومیگا کستر زانگ۔ مال ہنچیں چیزے کہ مردم زوت پہ سنٹ ہبر کنت۔ اش کارمرزی انت۔ چو سر ہندگ، چو سر سندگ، چو سر سندگا۔ حدا چہ زیات تکلیف بوگ، مانا چو سر سندگا حدا چہ زیات تکلیف بوگ، زیات ہنچیں جاوران کارمرز بیت کہ مردم دستا ہچی مہ بیت۔ من ءَ وتی کسانکیں چکے دستا دیگ چو سر سندگ ءَ توریت، بلے حکومت ءَ زور مان۔ چو سر سندگ کارمرزی شین۔ من ءَ وتی کسانکیں چکے دستا دیگ چو سر سندگ ءَ توریت، بلے حکومت ءَ زور مان۔ منی سر ءَ گوش سہی نہ انت۔ منی سر ءَ گوش سہی نہ انت۔ بزاں من ہچ سرپد نہ آں۔ منی زانت ءُ پکر ءِ تہا اے ہبر نیستگ۔ اے ہبر پہ من نوک انت۔ ماہکان، منی سر ءَ گوش سہی نہ انت، منی سر ءَ گوش سہی نہ انت، بلے تو منی پشت ءَ بلاہیں دروگے بستگ۔ ساد بارگیں یا نزوریں جاگہ ءَ سدیت۔ بتل، ساد بارگیں یا نزوریں جاگہ ءَ سدیت۔ مانا، مسئلہ یا جیڑہ ہمائی سرا کاینت کہ آ بے وس و نزور انت۔ میاریگ، منی و منی ہمساہگ ءِ دوئینانی لین برگ بوتنت۔ آئی ءَ مردم گپت و، آئی ءَ مردم گپت و آئی ءَ مردم گپت و وتی لین پدا آورت۔ ما کوراسی نشتگیں۔ ما کوراسی ءَ نشتگیں۔ او واجہ، ساد بارگیں جاگہ ءَ سدیت۔ منتواراں واجہ، باز باز، یکے باز باز منتواراں۔ السلام علیکم۔ واجہ، ادامہ غلام فاروق بلوچ گوشی، ساد ءِ دوئیں سر گیپین انت، بزاں درہیں راہ دربند بنت، در آہگ ءِ راہ نیست، ہر نیمگ ءَ جاور نگیگ انت۔ پہ انگلیسی be, between the devil and the deep blue sea۔ ادا روزگار نیست و ڈن ءَ روگ ءَ ویزا نہ رسیت، نوں مردم چی بکن؟ ساز ءِ دوئیں سر گیپین انت۔ ساز ءِ سر ءِ دارگ۔ مانائی، دگرے گپ ءِ پلامرزی کنگ، دگرے گپ ءِ پلامرزی کنگ، دومیگ ءِ لیکہ ءُ پکر ءَ گوں ہم ہیال بوگ، ہمراہداری کنگ، پکری ءُ نظریاتی صورت ءَ گوں بوگ۔ وہدے کہ تو یک جماعتے ءَ ہور بئے، گڈا ترا آئی سر ءُ کانی ءَ ساد سر دارگ لوٹی۔ گڈ ترا آئی سر ءُ کانی ساد سر دارگ لوٹی۔ ساد ءَ گٹ ءَ دئیگ، ساد ءَ گٹ ءَ دئیگ، ساد ءَ گٹ ءَ دئیگ یا ساد ءَ گٹ ءَ کنگ، تنگ ءُ ترپش کنگ، گٹ ءُ سٹ کنگ، پہ زور وتی ہبر ءِ سرا آرگ ءُ منینگ۔ منی دکان ءَ تو، منی دکان ءَ داتو جتگ، نوں تو نہ من ئے، بلے من ساد تئی گٹ ءَ دیاں، ترا منیناں۔ سارتیں ساہ ءِ کشگ۔ وہدے یکے چہ مشکلے ءَ چٹینگ بی یا آئی ءِ کار ٹہینگ بی، آ سارتیں ساہے کشی۔ دل ایمن بوگ۔ منی گار بوتگیں موٹر سائیکل دست ءَ کپت، من سارتیں ساہے کشت۔ سارتیں کنڈانی آپ ءَ ورات۔ سارتیں کنڈانی آپ ءَ ورات۔ اے نیکیں دعائے بزاں وشحال ءَ، ان وشحال بہ۔ شاہ دوست، تو کہ منی اے جیڑہ ءَ ٹاہینتگ، تو شاد ءُ آباد بہ بات ئے۔ سارتیں کنڈانی آپ ءَ ورات ئے۔ سالونکی ملگانی ملگ، سالونکی ملگانی ملگ، وش ءُ شادان ءُ دل ایمن بوگ، شاتکامی ءُ دل ایمنی ءِ واستہ کارمرز بیت۔ اے کئے انت کہ گوں سالونکی ملگاں ملان انت؟ اے کئے انت کہ گوں سالونکی ملگاں ملان انت؟ ساہ ماں دلبند ءَ گٹگ۔ ساہ ماں دلبند ءَ گٹگ۔ اناگتیں بدیں ناوشیں حالے ءِ اشکنگ رند ساہ دلبند ءَ گٹیت، سک پریشان بوگ۔ من وتی سنگت افضل ءِ مرک ءِ حال اشکت، منی ساہ گوشے ماں دلبند ءَ گٹت۔ ساہ بار کنگ۔ ساہ بار کنوک ہما انت کہ یک دومیگش چہ حد ءَ زیات دوست بیت۔ تپاکیں مردم، بلوچ ءُ سندھی وت مہ وتا ساہ بار کن انت۔ منتوار واجہ پہ ہمدا شانی ونت۔ باز باز من ببخشید۔